هلو سنگت ڇا حال احوال آ خوش آهيو خير طبيعت ٺيڪ اڄ جو ٽاپڪ آ روبي آنٽي تون بس معنيٰ جيئن چوندو آ نه عمر ماڻهو پنهنجي ختم ڪري ويو تنهنجو سسٽم آ هاڻي اهو هاڻي پڇاڙيء ۾ ڏيئو وساڻ ڏيڻ کان پهريان تيز لو ڇڏيندو آ پنهنجي معنيٰ ڦڙڪيون هڻندو آ وڏيون تنهنجو ڪم آ هاڻي اهو فرسٽ ڪلاس تنهنجي ماشاء الله جاگيراڻي سان شادي ٿي تون پنهنجي سڪون سان گهر گهاٽ وڃي سنڀال تون پر پوء به نه مڙينء جيئن جهل تيئن اڳتي تون ڪنهن مهل ڪاٿي ڪنهن مهل ڪاٿي بس ڌڙا ڌڙ لڳي پئي آ تنهنجي وڊيوز جي. الله کي مڃ عمر جي حساب سان ڪم ڪيو ويندو آ جاگيراڻي تنهنجي عشق ۾ هوڏهون وري پوء وڊيو به ٺاهين ٿي ته جاگيراڻي مون کي بيپ نٿو ڪري هاڻي مان ڇا ڪيان جاگيراڻي کي ڀلا توکي بيپ نٿو ڪري ته هاڻي جاگيراڻي اهو تنهنجو پرسنل ميٽر آ توهان پنهنجي پرسنل لائيف اچي سوشل ميڊيا تي اڇلي آ وري توهان گانا ٿا ڪڍو اهي ايڏا معنيٰ نوابي گانن جا شونق توهان کي ڪڏهن کان ڄاوا آهن مون کي ادي جاگيراڻي لاء تو ماني ٺهي آ گهر مون کي اهو ته ٻڌاء. ادو جاگيراڻي بابا شعر چئي چئي مان ٿو سمجهان ته غالب ئي سيٽ هاڻي هن کي ڏيندا سنڌ ۾ ادي جاگيراڻيء کي. هاڻي ادو جاگيراڻي تنهنجي عشق ۾ انڌو ويتر ان غريب توسان شادي ڪئي رهندو جاگيراڻي مون کي ڪجهه ڪري ئي نٿو. پوء هاڻي مان وچ ۾ ڦاٿو آهيان توهان ٻنهي جي چڪر ۾ ڪي ٽي اين ۾ توهان جي اهو گانا ٿا چئو وري اهي هڪ اڳ ۾ توهان جا ڪجهه وڊيوز وائرل ٿيا هاڻي ته مان سمجهان ٿو توهان جيل به ڪاٽي آيا آهيو يار هاڻي ته مڙو هاڻي ته مڙو گهر گرهستي به بساني هي يا خالي ٽڪ ٽاڪ پي هي مطلب لڳي رهو. اها توهان جي ولگرٽي ناهي توهان پنهنجي وڊيوز ڏسو ٿا ڪٿي ڪٿي توهان جا ڪجهه اينگلس اهڙا لڳي ٿا وڃن جو قريشي به ٺري ٿو وڃي هاڻي اهڙي عمر ۾ جو توهان اهڙا اينگلس ڏيکاريندؤ ته اسان جون سڀ پوزيشنيون خبر اٿو 39 29 69 فل بڪ پوء ڪاڏي وڃي ماڻهو ته مهرباني ڪري توهان ٿورو پاڻ تي ڪنٽرول به ڪيو عمر جي حساب سان هر شيء ٺهي ويندي آهي ٺيڪ آهي ٻين ٽڪ ٽاڪر جيڪي نوجوان نوجوان ڇوڪريون انهن جو کڻي سمجهه ۾ ڳالهه اچي ٿي ته عمر جي حساب سان انهن کي ٻتڪو آهي توهان کي ڇا ٿيو آ گهر گهاٽ رشتو ڇڏي هرو ڀرو ٻار پنهنجا پيدا ڪر سڪون جي زندگي جيء گهر ۾ الله سائين توکي پيسي سان نوازيو آ عرصي سان نوازيو آ فيم توکي مليو آ مرني تڪ ڪيا معنيٰ ڪراڙي ٿي ويندي اڇا وارا ٿيندي لٺ تي ايندي پوء به معنيٰ تون اهو فيم نه ڇڏيندي يار جاگيراڻي ڀائي تون هن کي سمجهائين ڇو نٿو يار عورت ڪي معاملي ۾ تون به مون وانگي لڳي ٿو ڪچو آن سمجهئي نه ڪجهه ته ڪر يار ڪجهه ته ڪر. جي پراڻو مثال ٿي ڀينس جب پاگل هو جائي تو اس ڪي ليي لاٺي استعمال ڪي جاتي هي پوء هاڻي تون ڪجهه ڪرين يا نه ڪرين اهو تنهنجو سسٽم آ تنهنجي گهر واري آ مين ڪجهه بول نهين سگتا پوء هاڻي الائي آهي الائي ناهي الائي مڙئي سوشل ميڊيا تي ڪوڙو نڪاح توهان ته نه ڪيو آ مان کي شڪ ٿو ٿئي يار ڇو ته ايڏو ڪجهه ڪرڻ کان پوء به تم خاموش ڪيسي رهه سگتا هي ميرا باپ بولو تو صحيح. منهنجي پيء وانگي تون به لڳي ٿو وانگي تون به لڳي ٿو معصوم آهين يار. انهيء ڪري مان اهو لفظ توکي چوان ٿو ٿورو ڪنٽرول جو نظام به رکيس نه. وڃين ٿي هٿ مان وڌندي ڪنهن مهل اسان جي دوستن سان چنبڙي پئي آهي هتي لاڙڪاڻي ۾ ڪنهن مهل ڪاڏي ڪنهن مهل ڪاڏي ائين ته نه ٿيندو آهي يار. ٻيو وري هن جو هڪڙو گانو آهي اڄ مست صفا مون کي ڪر سهڻا ڪاڏانهن ڪيان مون کي ٻڌاء ته سهي مون سان سامهون ويهه ته سهي ته مان مستي به ته ڪيان نه ڪا مستيء جي لاء رڳو معنيٰ چئي نڪتي هلي وڃي معنيٰ خون ساڙي معنيٰ گم. تون ته ڀيڻا اهو گانو جڏهن ڪڍيو هيء بوتل ڏس هوء بوتل ڏس هيء بوتل سڄي آ ميخانو اهو گانو آ تنهنجو ٺيڪ آ اها بوتل مان کوٽائي هوء بوتل تون سڀ بوتلون تون ئي کوٽائيندينء ته مان باقي معنيٰ پياسا مر جائي گا مين تو مين بي شرابي هي ايسي بات نهين ڪبي همين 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 بي تو پيڪ بنا ڪي دو هم بي آپ ڪو پيڪ بنا ڪي the مطلب ڪام چلتا رهنا چاهيي ٿوڙا آپ ٿوڙا هم معنيٰ ائين تون معنيٰ آسرو ڏئي ۽ ائين گم ٿي وئين جيئن گڏهه جي ٽڪڻ تان سڱ هليا ويا هاڻي مان توکي ڪاٿي ڳوليان مان کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي. ٻيو تو وٽ آ گاڏي، مان آهيان اسڪوٽر وارو، تون کڻي آء ٿي ڪرين ته مان به تنهنجي گهر آء ڪيان پر منهنجي موٽر سائيڪل سڀ کان مٿي چڙهي ئي ڪونه ٿي نه. پراڻي ٽيم جا اسان معنيٰ سمجهه بائيڪ لور آهيون ته اسان کي معنيٰ ڪار ۾ ٿورو گهٽ مزو ايندو آ. آنٽي روبي توهان کي مان هڪڙي پيار واري صلاح ڏيڻ چاهيان ٿو نه ته طبيعت سان نائون نمبر وڌيڪ خبر هوندي توهان کي. ايڊلٽ ابيوزنگ اڄڪلهه مان ڪيان نٿو انهيء ڪري مان توهان کي لائيٽلي روسٽ ڪيو آ قسم سان مان سڳي آنٽي سمجهي توهان کي روسٽ ٿو ڪيان. سڳي آنٽي منهنجي سمجهه ته سهي نه ڪجهه. هاڻي تون جو ائين ڪندينء ته انڪل منهنجا جيڪي ڇتا لڳا پيا آهن نه پوء ڦر ميري ڪو مت ڪهنا ڪي يار قريشي سنڀال لي ابھي مين تم ني جو يي گند ڦيلايا هي مين ڪهان سي سنڀالي گا مين مين تو ڪيا ميرا مڙدا باپ ڀي آپ ڪو نهين سنڀال سڪتا مين ڪڌر سي سنڀالي گا آپ ڪو ته مهرباني ڪيو اهي جيڪي توهان سزلنگ ڊريسز پايو ٿيون نه سزلنگ ڊريسز توهان کي ڏسي ننڍيون ننڍيون ڇوڪريون به ڇتيون ٿي پيون آهن. هاڻي مان هن کي هزار چڪر چيو آهي ڀيڻا اها مان کان به وڏي آهي، مان توکي ننڍي کان وٺي ائين ٿو سمجهان چاهي روبي علي مان ته ننڍو آهيان، سرڪاري نوڪريء ۾ هجين ها ته ٻه چڪر رٽائر ٿي وڃين ها پر اڃا تون نٿي مڙي اب ڀي لچڪ باقي هي آپ ۾. ته ڪجهه رحم ڪيو پنهنجي ويوئرز تي به ڪڏهن ڪڏهن ته مان کي ڏيکار ته تون به ڪو نعت پڙهيو هجي ڪاٿي ويهي ٽوپي هڻي جا ڪو اهو مغز تي خوبصورت ساهو رهو رکي. رڳو معنيٰ تنهنجا اهي هي هت بوتل ڏس هت بوتل ڏس اها بوتل سڄي مان پيتي آ پوء پيتي ٿي ته مان ڇا ڪيان اسان به ته ليٽر کٽائي ٿا وڃون ويٺي ويٺي اس ۾ ڪون سا بڙا بات هي يه ڪون سا ٽيلنٽ هي ها اها ڳالهه به آ تنهنجو فيس ڪٽنگ ٿورو سهڻو آ پر تون هاڻي ڳري وئين آ قسم سان جيئن هو مرغين کي بيماري لڳندي آ نه فارمي ڪڪڙن کي بيماري لڳندي آ توکي به لڳي آ اها بيماري. ته توکي به فيم ڇڏجي ڪونه ٿو. ڀائريء ۾ سمجهين ڪهڙي به حساب ۾ سمجهين اسان جي توکي صلاح آهي ڪي بيٽا تم سي نا هو پائي گا اب بس ڪر دو صحيح آ نه اب بس ڪر دو آپ. هاڻي ان کان وڌيڪ مان توهان کي ٻيو ڪجهه نٿو چوڻ چاهيان هڪڙو لائيٽلي روسٽ ڪيو آ توهان کي نه ته خبر اٿو صحيح آ نه ڀا سو پليز پرسنل به نه وٺجو. اهو هلڪو ڦلڪو ڪيو آ roast. So don't take personal. ۽ باقي سنڌي ٽراجو کي لائيڪ ۽ شيئر سبسڪرائيب ڪيو.